پل رسومات پہ مناؤں و زیادہ سرا اور پہ آغش پہ باندے داغ پہ کور باندے انتہا پسند سکھ سو ہندو زاملاو پردا اور داغ چھ سومرہ بچی اور سومرہ لونہ اور سومرہ خاندان اور سومرہ رشتہ دار و غٹولی شہیدان کرد یو یو اللہ رکا پاتے شو چکلا اللہ رکا وی دا واگا بارن نرا ووخت دا نواغا پس اجدہ باندے ولوی دا او دا اللہ شکر یادا کو چی اللہ کزما بچی شہیدان شل کزما خاندان شہید شو کزما رشتہ دار شہیدان شل خوزی او دا سی من ترالما چی دلتا بزا ازان اور ما دلتا کی بزا ازاد عبادت کو ما دلتا کی وما تا ازادی دا جن پل محنت پا کو ما خو بدقسمتی دادا چی پاکستان کم مقصد لجوڑ شوی ہو یو بزرگ لکلی دی چی دا پاکستان دا جوڑی دو مقصد چی ہو نو اگا دانو چی دلتا با جماعتونا جوڑی گی دلتا با عبادتونا کی گی ولی چی دا پاکستان دا جوڑی دو نا اڑان دی پا امریکہ کے او پا غیر مسلم ملکونو کے اون جماعتونا عبادتونا با کیدل دا پاکستان مقصد چی کم ہو اگا دا مدینہ ریاست مقصد ہو چی سب پا دنیا کی دا مدینہ ریاست مثال دے دا سبا انشاءاللہ دا پاکستان دا ریاست مثالم قیمی گی خو چونکہ از منگ دا کوتا ہے دا مشرانو دا کوتا ہے دا وجنا اگا مقصد منگ حاصل نکر شو لہذا زا خبر دیر کول نگوارما خو دا مقصد حاصل دو دا پارا ایک یو خبر از منگ پزرونو کی رازی او آگا دادا چی کلوی دا لنگیر در بار تا یو سڑے راگے و اگخ پر پرپار من سو خو دو نو علمگیر حکم ورکو چی دل دوم رسوانہ ورکی سونہ چی دو وزن دے اگر ارتویہ چی قربان زدہ نام نالما علمگیر ارتویہ چی تپا سا خوش آلے گی تسا قواری اگر ارتویہ چی زبا دیا خوش آلے گی ما چی تس ما ملس تجارتو کا داغی وجہ داوا چی دو پرد او دو سٹیٹ انٹرسٹ یو دو آگ سڑی او دو ریاست انٹرسٹ یو دا ملک و دا قوم بے انشاءاللہ العزیز سنگچ ناظم سے ابو علی دا بے انشاءاللہ دا عمران خان پر قیادت کے ولی چی دا عمران خان اور دا عمران خان دا پاکستان تحریک انصاف اور دا ملک انٹرسٹ یاو دے انشاءاللہ العزیز دا ملک بے یو صحیح مدینہ ریاست پر مثال انشاءاللہ قائمی گی اور باقی کی بتا سو ٹول مو ٹول انشاءاللہ خپلے ایسا چاو زخپلے خبر ختم اور وارما واخر دا